انسپیکٹر پنجاب پولیس گھوڑا موج میلا نواب بلال خان سیال چک دوکا جنگ گھوڑا بخت میلا مہاراشٹر کمر کوٹن گھوڑا عطا غازی کیا بات ہے گجرات والے جنگل دی طرفوں گجرات والوں دا بے حد شکریہ اور بہت بہت مبارک باد شاباش ساڈے گجراتی سجن زندہ باد اوار صاحب گجراتی سجن دا منائی کھلے نا گڈ ہے بوجرا صاحب شکریہ جناب